السلام علیکم، میں اتفاق بٹ اس ٹائم موجود ہاں میرپور ڈائلاسس سینٹر وچ، اور اج میں دو تین پوائنٹ پر گل کرنی چاہنا۔ سب تو پہلے کہ چڑھوئی ڈائلاسس سینٹر نے قیام وچ جڑی دیر ہوئی ہے، اس نے کیا کیا وجوہات ہن، لوکاں نے کیا کیا خدشات ہن، اور آئندہ اساں اس کی متبادل کہڑے طریقے نال ڈائلاسس سینٹر نا جلدی قیام کرنا ہے۔ سب تو پہلے کہ جڑے لوکاں نے خدشات ہن، سوالات ہن، او آئے روز لوک میکی ملن، کچھ لوک جڑے مریض حضرات ہن، او وی فون کری پچھن کہ تساں تک بھائی شفیق صاحب نی طرفوں وی 50 لاکھ روپیہ پہنچیا ہے مشیناں واسطے، اور بھائی مزمل صاحب وی آپریشن ڈائلاسس سینٹر نے حوالے نال تساں کی دسیا سی کہ او بنانے چاہنے۔ خانقاہ کٹیڑا تو تساں ترے مشیناں دینے نا آخیا سی، لیکن تساں حال تک ڈائلاسس سینٹر نا قیام نہیں کیتا۔ اس نے کیا وجوہات ہن؟ کیونکہ آئے روز ڈائلاسس نے مریض جڑے اس بیماری کی نہیں افورڈ کر سکنے، انہاں نیاں ڈیتھ ہونی ہے پئی، بے شمار لوکاں نی ڈیتھ ہوئی چکی ہے اور لوک مشکلات نا شکار ہن۔ اس حوالے نال میں دسنا چاہنا کہ جڑا اساں کی بھائی مزمل صاحب ڈائلاسس سینٹر نا حوالے نال آخیا سی، انہاں نا یہ موقف سی کہ چڑھوئی تو علاوہ اگر کسے جگہ رکھو تو پھر اساں اس نال سپورٹ کرنے تے تیار ہاں۔ اس طرح خانقاہ کٹیڑا آلیاں نا وی جڑا موقف سی، او وی یہ سی کہ اگر خانقاہ کٹیڑا رکھسو تو پھر اساں تساں کی سپورٹ کرنے سے تیار ہاں، مشیناں وی ترے لائی دیساں اور سولر وی لائی دیساں۔ بھائی شفیق صاحب نی طرفوں جڑا او اساں کی 50 لاکھ روپے نا، جڑا کچھ لوکاں پوسٹاں لائیاں، میری وال پر تساں کی او پوسٹ نہیں نظر اچھنی، میں تساں دسیا سی کہ انہاں اساں کی مشیناں نے حوالے نال آخیا، وعدہ کیتا سی، پیسے نا نہیں سی کیتا، اور نہ ہی انہاں اساں کی پیسے بھیجے ن۔ انہاں مشیناں نا آخیا تو کسے وجوہات نے بنا پر تھوڑیاں لیٹ نہیں حال تک پہنچ سکیاں۔ جڑا اساں ہلے تک لیٹ ہوئے ہیں اور اس نے یہ وجوہات سن، کیونکہ چڑھوئی نے اندر ڈائلاسس سینٹر کی سپورٹ کرنے واسطے کوئی بھی بندہ فرنٹ لائن پر اچھنے واسطے چڑھوئی نے حال تک تیار نہیں سی کھلی تے۔ متبادل آپشن ساڑے کول یہ سی کہ میرپور تو انجمن فلاح بہبود انسانیت نے صدر ڈاکٹر طاہر صاحب، انہاں نا کہنا سی کہ اساں کی باقاعدہ چڑھوئی وزٹ واسطے گئے سن تو انہاں آخیا سی کہ اساں تساں لائی دین تے تیار ہاں۔ اور میں خود انہاں کی ریکویسٹ کیتی سی کہ اساں تساں کی جو اخراجات اچھسن اساں باہر ڈونیشن کٹھی کر تے اساں پے کری چھوڑساں۔ اس نے اساں جلد آغاز کرنا سی، تے پانی نے بور مکمل ہوئی گیا سی اور اساں ہن اس نا آغاز کرنا سی، لیکن اساں بھائی شفیق صاحب نی طرفوں کوئی مشیناں جڑیاں اچھنیاں چاہیاں سن، اساں اس نے وجہ تھوڑا انتظار کری گھندا سی، لیکن فی الحال کسے وجوہات نی بنا پر تھوڑیاں او مشیناں لیٹ ہوئی گئیاں، تے تاں اساں ڈائلاسس سینٹر لیٹ ہویا۔ ہن میں کافی ٹائم تو بعد میرپور آیا، تے ڈاکٹر صاحب نال ملاقات ہوئی چکی ہے، اور ڈائلاسس سینٹر نے قیام واسطے متبادل آپشن سی جڑا ساڑے کول کہ اساں کی مشیناں لائی دیسن اور باقی آر او پلانٹ اور مٹیریل وغیرہ دیسن اساں کی۔ اس تو بعد اساں ڈائلاسس سینٹر نے آغاز پر جو ساڑے کول ڈونیشن ہوئی سکسی اساں انہاں کی نال نال دئی تو اساں پیمنٹ انہیں کری چھوڑساں۔ جڑے بندے اس نے وچ سپورٹ کرنے چاہنے، کیونکہ اے چلنا پیا، جس طرح ہن بڑے بڑے شہریں وچ تکو ڈائلاسس سینٹر چلنے پے، او عوام نے تعاون نال چلنے پے اور عوام نے اس وچ جڑے مریضاں پر خرچ ہونا، انہاں کی دسیا جانا کہ اس وچ صدقہ، خیرات، زکوٰۃ، اس طرح نے عطیات ہونے، تو انہاں پر ڈائلاسس سینٹر چلنے پے۔ گورنمنٹ نی طرفوں میں تساں کی بڑے وثوق نال آخنا کہ میری ملاقاتاں ہوئی چکی ہیں گورنمنٹ نے سرکردہ لوکاں نال، انہاں نی طرفوں کلیئر اے جواب ہے کہ اساں ڈائلاسس سینٹر پر اساں 1 روپیہ وی تساں کی سپورٹ نہ کر سکنے، ٹھیک ہے؟ جو کرسو تساں خود کرنا۔ اگر گورنمنٹ وی نہیں سپورٹ کر سکنی تو عوام نے زندگیاں بچانا جڑے علاقے نے صاحب استطاعت لوک ہونے انہاں پر فرض ہونا۔ لیکن ظاہر ہے ہر بندے نے اپنے اپنے اغراض و مقاصد ہونے۔ انسانی جان کی بچانا فرض ہے ساریاں پر۔ میرے کولوں جتنا ہوئی سکنا، جو ہوئی سکنا، میں اس واسطے تساں نے سامنے پچھلے 1.5 سال تو کوشش اپنی جاری رکھی ہے۔ جڑا ہن اساں پچھلے 3 مہینے ڈائلاسس سینٹر نے آغاز وچ لیٹ ہوئے ہیں، او ایہہ وجہ سی کہ بھائی شفیق صاحب نی طرفوں مشیناں جڑیاں بھیجنیاں چاہیاں سن، انہیں تھوڑی دیر ہوئی گئی ہے، تاں لیٹ ہویا۔ لیکن انشاءاللہ اساں ڈاکٹر صاحب کل ڈسیژن کری چھوڑیا کہ اساں تساں کی مشیناں دئی، اساں نہ زیادہ مشیناں لائی سکے، دو مشیناں لائی، آر او پلانٹ اور باقی مٹیریل استعمال کری، اساں اس نا آغاز کرنا، کم از کم انسانی جاناں جڑیاں ن، انہاں کی بچایا جائے۔ بہت سارے لوگ میرے نال رابطہ کر چکے ہیں، جڑے یہ گل دسن کہ اساں اس کی نہ افورڈ کر سکنے، ساڑے واسطے بہت مشکل ہے اپنی زندگی کی بچانا۔ تے جو ہوئی سکنا اساں کسے طریقے نال ڈائلاسس سینٹر نا آغاز کرو۔ اس وجہ تو ڈاکٹر صاحب نال میری پوری، انہاں نے انجمن فلاح بہبود انسانیت نی ساری انتظامیہ بیٹھی سی، انہاں نال میری یہ چیز طے ہوئی چکی ہے کہ اساں ہن اس نا آغاز کرنا۔ جڑا جڑا بندہ ڈائلاسس سینٹر نے حوالے نال کوئی کسے مشین نے اخراجات افورڈ کرنے چاہنا، کوئی آر او پلانٹ، باقی مٹیریل، سولر، جو بندہ جتنا کرنے چاہسے، اساں اس نا ویلکم کرنے آں۔ اور ساتھ ہے کہ اساں ڈائلاسس سینٹر اچ ہر بندے نے اخراجات نی تفصیل اتھے لکھی ہوسی کہ کہڑے بندے کہڑے کہڑے سامان نی مد اچ پیمنٹ کیتی ہے یا کس بندے کیا چیز دتی ہے، ٹھیک ہے۔ لیکن مزید اساں اس کی ہن لیٹ نہ کری سکنے، کیونکہ انسان نی زندگی تو اگے ہور کوئی چیز وی نہیں، اور ایک انسان نی زندگی بچانا پوری انسانیت کی بچانے برابر ہے۔ اور میں تمام اپنے خصوصاً اوورسیز لوکاں کی ریکویسٹ کرساں کہ جیہڑی دیر نی وجوہات سن، او میں تساں لوکاں کی بریف کری چھوڑیاں کہ اگر میرے پر ہونی تے اساں ڈائلاسس سینٹر آغاز کری چھوڑیا، لیکن کس کن وجوہات نی بنا پر ڈائلاسس سینٹر نا قیام لیٹ ہویا، لیکن انشاءاللہ مزید لیٹ نہیں ہونا۔ بہت جلد تساں کی انشاءاللہ ڈائلاسس سینٹر اساں تیار تے کری چھوڑساں، شاید اس نا افتتاح عید تو بعد ہوئے، لیکن تیاری جیہڑی اساں او ہن انشاءاللہ اس نا آغاز کر رہے ہیں۔ بہت مہربانی، بہت نوازش۔